سڻ جابر کي چيائون، تون ڀلي باغ به ڏي، ڀلي کجون به ڏي، پر تنهنجو قرض اڃا گهڻو آ، نه لهندئي. سهڻي جابر پريشان ٿي ويو، ڪاڏي وڃان؟ منهنجي سهڻي مديني واري سائين جا غلامو، سهڻي جابر، سهڻي جابر مديني واري سائين جي بارگاهه ڏي ارادو ڪيو، ڇو جو چوندا اڻ ٺهيا ڪم ٺهندا آهن. او اوٺا چونڪ جي سرزمين تي رهڻ وارو مديني واري سردار جو ئي دروازو آهي. دادا اڻ ٺهيا ڪم ٺهندا آهن نه، اهو منهنجي محبوب جو دروازو آهي. سهڻو جابر آيو، منهنجي محبوب کي اچي عرض ڪيائين، منهنجا سائين، هيء ڳالهه آ، پريشان آهيان، قرض گهڻو آ، مهرباني ڪريو. منهنجي مديني واري سائين فرمايس، جابر، جي آقا، دير ڪئي. چوي ٿو ته سڀ ڳالهه نصيب جي آ، جڏهن گهرائي دلبر، اها مرضي تو حبيب جي آ. منهنجا محبوب گهر ٿي مان هليو آيو، مهرباني ڏي. منهنجي آگيا فرمايس، جابر وڃي تياري ڪري، کجور لارائي هڪ پاسي گڏ ڪر ته مان به توڏي اچان ٿو. منهنجي مديني واري سائين جا غلامو، سڻو جابر تياري ڪئي، مزور وٺي ڪري کجور لائي ڪري گڏ ڪئي. کجور لائي گڏ ڪرڻ کان بعد منهنجي محبوب مديني واري سائين کي اچي عرض ڪيائين، هاڻي محبوب مهرباني ٿئي، مان سڄو ڪم تيار ڪري رکيو آ. منهنجو مديني وارو سائين پيو اچي ته جابر چوي پيو ته گڏجي نعتيون نبيء جو ڳايو، نبي سردار آيو، نبي سردار. ابا جنهن جنهن کي دستار جي خوشي آ سو مٿي کڻي چوندو، او گڏجي نعتيون، گڏجي نعتيون نبيء جو ڳايو، نبي سردار آيو، نبي سردار آيو، نبي سردار آيو، منهنجو پڳدار آيو، نبي سردار آيو، منهنجو پڳدار آيو. غلام حسين هٿن تان صدقو وڃائي، او گڏجي نعتيون نبيء جو ڳايو، نبي سردار آيو. جي هن طالب مون کي ٽيڪ نه ڏين ته ڪم ئي منهنجو نه هلي. واهه والا خوش ڪندؤ. هٿ مٿي کڻي چئو، گڏجي نعتيون نبيء جو ڳايو، نبي سردار آيو، نبي سر. منهنجو محبوب اچي ويو. منهنجي مديني واري سائينء، ڪتابن منجهه لکيل آهي، منهنجي مديني واري سائينء ان کجورن جي ڍير جي مٿان، منهنجي مديني واري سائينء، منهنجي محبوب ان کجورن جي چوطرف هڪ، ٻه، ٽي چڪر لڳايا. ٽن چڪر لڳائڻ کان بعد منهنجي محبوب چيس، جابر، قرضي گهرائي. سهڻي جابر سڀ قرضي گهرايا. ڪتاب ۾ لکيل آهي اهي قرضي هيا يهودي، يهودي هيا. قرض لاء منهنجي سهڻي جابر چين، اچو سڄو قرض وٺو. جا اهي يهودي هڪ ٻئي جي ڪن ۾ سس پس ڪري چون پيا، کجور ته ساڳا ئي لٿا آهن، جابر جو قرض اڄ ڪونه لهندو. پر انهن کي خبر ڪونهي ڪا اڄ اڱڻ تي اهو محبوب آيو آ، جاتي ايندو آ ته ڪم ٺاهي ويندو آ، جاتي به منهنجو پير قمبر وارو سردار ايندو آ ته انهن عاشقن جا به ڪم ٺهي پوندا آهن. سبحان الله. منهنجي محبوب ٽي چڪر لڳايا. پاڻ فرمايو، هاڻي قرض ڏي. سڀني کي کجور منهنجو سونو جام ڏيندو پيو وڃي. سڀني کي قرض ملي، سڀني کي ملي ويو. سڀ پوئتي موٽي ويا. منهنجي محبوب چيس، سهڻي جابر کي منهنجي مديني واري سائين فرمايو، جابر! جي منهنجا آقا. فرمايو، ڏس هيئن جو ڍير ڏي نظر ڪري، ساڳا ئي کجور پيا آهن جيڪي لاٿا هئي. اهي ئي پيا آهن جيڪي لاٿا هئي. منهنجي محبوب چيس، جابر! هاڻي ڳالهه ڪر. عرض ڪيان، آقا! ڪوئي مثل نه ڍولڻ the, چپ ڪر مهر علي، ڪٿي جانيون ٻولڻ the. سهڻي جابر جو ڪم ٺهي ويو. منهنجي محبوب جا غلامو، حافظن تي هڪڙي حديث پيش ڪيان ٿو. حافظ حضور جي بارگاهه ۾ صحابي آيا. منهنجي محبوب مديني واري سائين.